سرخط مهمترین خبرها: پایان بحث 10 ساله تاجیکر با شرکت لیتوانی، ایران ویزا با تاجیکستان را بیکار کرده است و محمد نعیموف این هفته در عربستان سعودی برآمد می‌کند. درود بینندگان عزیز، با آخرین خبرهای تاجیکستان و جهان در خدمت شما هستیم. امروز 3 ژانویه سال 2025 است. برنامه را از یک خبر فوری شروع می‌کنیم. یک هواپیمای مسافربر در شهر واشنگتن پایتخت آمریکا به چرخبال نظامی برخورده به دریا افتاده است. حادثه شام چهارشنبه 29 ژانویه در نزدیکی فرودگاه رونالد ریگان رخ داد. در داخل هواپیمای شرکت امریکن ایرلاینز 60 مسافر و 4 هیئت پرواز بود. سرنوشت آنها معلوم نیست. ماشین‌های یاری تجلی و نجات دهندگان به جای حادثه سفربر شدند. خبر داده شده است که هواپیمای بمباردیر با چرخبال نظامی سیکورسکی N60 برخورده است. بعد این هواپیما به دریای پاتوماک افتید. در پی این حادثه پروازها از فرودگاه رونالد ریگان موقتا قطع شد. ما این خبر را پیگیری داریم و تفصیلات این حادثه به زودی در سامانه رادیویی آزادی نشر می شود. رئیس شرکت تاجیکر میگوید که بحث 10 ساله با شرکت لیتوانی سکایراد لیزینگ تمام شد. پرویز شادمانزاده روز 29 ژانویه در نشست خبری گفت بر اساس قرار دادگاه قرض آنها در نزد سکایراد به 36.6 میلیون دلار رسیده بود و بر اساس سازش همگی 2 میلیون دلار پرداخت میکنند و بس. نظر شرکت لیتوانی در این باره هنوز دسترس نیست. مدیر تاجیکر میگوید که الکی 500,000 دلار را به حساب سکایراد لیزینگ گذراندند و قرار است 1.5 میلیون دلار دیگر را پرداخت کنند. بعد پرداخت این مبلغ به گفته پرویز شادمانزاده 2 هواپیمای شرکت سکایراد لیزینگ که در فرودگاه دوشنبه هستند مال تاجیکر خواهند شد. هرچند مدیر تاجیکر میگوید که هر دو این هواپیما از کار ماندند و باید تعمیر شوند. بحث تاجیکر و شرکت سکایراد لیزینگ از سال 2013 ادامه دارد. سکایراد دعوا دارد که کارشریک تاجیکش باید 20 میلیون دلار بپردازد. مسئولان شرکت تاجیکر این دعوا را قبول نداشتند. هواپیماهای تاجیکر از سال 2019 پرواز نمی‌کنند. این شرکت از تیر ماه سال 2024 پروازهای محلی را از دوشنبه به خاروخ، پنجکن و کولاب آغاز کرد. مدیر تاجیکر افزود تلاش دارند پروازهای بین‌المللی را نیز از سر گیرند، اما زمان دقیق را به زبان نآورد. وزیر نقلیات تاجیکستان میگوید که ساختمان قسمت راه درواز ونج تا درآمدگاه ناحیه روشان 1 سال پیش از مهلت به انجام میرسد. وزیر عظیم ابراهیم 29 ژانویه در نشست خبری گفت طبق لایحه این قسمت راه باید سال 2026 سپرده میشد، اما تلاش دارند ساختمان ماه ایون امسال تمام شود. وزیر نقلیات افزود کارهای صحرایی برای نوسازی 296 کیلومتر دیگری راه از روشان به بعد تمام شده در جستجوی سرمایه‌گذار هستند. بنیاد و نوسازی قطعه درواز ونج درآمدگاه ناحیه روشان سپتامبر سال 2022 آغاز گردید. چین برای این طرح به تاجیکستان 203.9 میلیون دلار مبلغ بازگشت داد. راه ماشینگرد دوشنبه خاروخ خلمه برای تاجیکستان شاهراه مهمی بین‌المللی به شمار می رود، ولی با وجود این قسمت‌های زیادی آن ناهموار و خطرناک است. سالانه در این راه ده‌ها راننده و مسافر جان می‌دهند. یک سبب فلاکت‌های مرگبار نیز خرابی راه است. رسانه‌های ایران گزارش دادند که این کشور روابط با تاجیکستان را از روز 3 فوریه امسال بیکار می‌کند. با گزارش خبرگزاری دولتی ایرنا قرار شورای وزیران ایران درباره بیکار کردن روابط با تاجیکستان به مدتی تا 3 روز تصویب شده است. به قبل منبع سفر بدون روابط تنها از طریق راه‌های هوایی امکان پذیر است. پیشتر شهروندان تاجیکستان و ایران می‌توانستند تنها از طریق مسیر دوشنبه تهران بدون روابط یا ویزا سفر کنند. برای سفر به دیگر شهرهای ایران روابط طلب می‌شد. مقامات تاجیکستان هنوز درباره بیکار شدن نظام روابط با ایران رسما خبر ندادند. هرچند رئیس جمهور امامعلی رحمان روز 16 ژانویه و در جریان سفر همتای ایرانیش مسعود پزشکیان به دوشنبه گفته بود طرفداری از بین بردن روابط با ایران است. یادداشت تفاهم میان تاجیکستان و ایران درباره بیکار کردن نظام روابط بار اول در ماه نوامبر سال 2023 امضا شده بود. میان تاجیکستان و ایران فعلا هفته 3 پرواز است. سال 2024 صدها مهاجر تاجیک را از روسیه اخراج یا دپورت کردند. نمایندگان فرودگاه کولاب گفتند تنها از طریق این فرودگاه در یک هفته تا 300 نفر از روسیه به وطن بازپس فرستاده شدند. محمود جان رحمت‌زاده در همین باره گزارش می‌دهد. هر هفته تنها از این فرودگاه تا 300 مهاجر اخراج شده از روسیه به وطن وارد می شود. معلوم نیست از در دیگر فرودگاه ها چقدر دیگر بیرون می آیند.
раҳбарони фурудгоҳ мегӯянд даста даста бозпас фиристодани муҳоҷирон аз Русия пас аз ҳамлаи маргбор ба толори консертии Крокс дар вилояти Москав зиёд шуд. мақомоти Русия асосан муҳоҷирони тоҷикро муттаҳамони аслии ҳамла номидаанд. бисёре аз ихроҷшудагон ҳақ надоранд то 5 соли дигар ба хоки Русия қадам гузоранд. ҳар ҳафтаи то 300 мусофир мошда 1200 нафар бозпас аз боздиштҳои муваққатӣ равон карда мешаванд. ин мушкил аз моҳи март аз вақте ки крокусиди хунро тарки шудан аз ҳамон вақт сар шид ва дар ҳақиқат мусофиронеро бозпас мекунанд ё мегардонанд ки тасаввур кунед ки 5-6 сол дар Федератсия кор мекунад, истиқомат мекунад, ягон ҳуҷҷат надорад. аз тарси бозгардонидан аз фурудгоҳ дигар сафар ба Русия ҳам бисёр кам шудааст. аз фурудгоҳи Кулоб пеш дар як ҳафта то 4 ҳавопаймо ба Москав парвоз мекард. аз моҳи март сар карда хасарии мо 50% кам шуданд ки ин хеле ба иқтисодиёти фурудгоҳ таъсири калон расондааст ва мерасонад. агар мо 928 хасар иҷро карда бошем, дар соли 2024 486 хасар иҷро кардем ки ин нисбат ба соли 23 442 хасар кам мебошад. ҳоло фақат як парвоз дар як рӯз ба фурудгоҳи Дамадедов сурат мегирад. аксари мусофирон муҳоҷирони корӣ ҳастанд ки бо умеди кору даромади беҳтар ба Русия мераванд ва теъдоде ҳам ноумед бармегарданд ва ё ихроҷ мешаванд. маҳмуҷон аҳмадзода, озодӣ, Кулоб. بینندگان عزیز، درباره اخراج مهاجران از روسیه یک گزارش دیگر هم داریم که شام امروز در برنامه اخبار آزادی تقدیمتان می شود. نمایندگان حکومت نو سوریه بار اول با مقامداران روسیه واخورده مسئله جبران و اصلاح خطاهای گذشته را برداشتند. در این باره رسانه‌های سوریه و همچنین بنگاه خبری بلومبرگ گزارش دادند. خبرگزاری رایترز با تکیه به منابعش در حکومت سوریه نوشته است احمد الشر رهبر نو سوریه از مسکو طلب کرده است بشار اسد را به دمشق تسلیم کنند. اسد ماه دکمبر سال 2024 بعد سقوط حکومتش به روسیه فرار کرد و مسکو به او و عائله‌اش پناهندگی داد. در خبرنامه رسمی مقامات سوریه آمده است در جریان گفتگو با نمایندگان روسیه پرداخت جبران و برقرار کردن خرابه‌ها و با این راه بازگرداندن باوری مردم سوریه به مسکو تاکید شد. هیئت روسیه را در گفتگو با حکومت نو سوریه میخائیل بogdanov معاون وزیر کارهای خارجی روسیه رهبری کرد. الکساندر لاورنت فرستاده ویژه پرزیدنت روسیه در مسئله سوریه هم به دمشق آمده بود. رسانه‌ها عکس دستفشاری بogdanov را با احمد الشر رهبر فعلی سوریه نشر کردند. روسیه یکی از متحدان اساسی بشار اسد پرزیدنت پیشین سوریه بود و در زمان جنگ داخلی سوریه از او حمایت میکرد. محمد نعیمov ورزشکار معروف تاجیک روز 1 فوریه در مسابقه نوبتی تشکیلات UFC در عربستان سعودی برآمد میکند. نعیمov دوام 15 دقیقه با ورزشکار استرالیایی کان اوفلی رقابت خواهد کرد. این رقابت پنجمی محمد نعیمov در تشکیلات UFC است. او تا این دم در این تشکیلات معروف در محاربه‌های آمیخته 4 محاربه گذرانده، در 3 تای آن غلبه و در یکی از شکست خورده است. محمد نعیمov 31 سال داشته، یک از 4 ورزشکار از تاجیکستان است که در تشکیلات آمریکایی UFC برآمد میکند. نعیمov در صحبت‌هایش قبل از رقابت گفت با محاربه نوبتیش ضد کان اوفلی آمادگی خوب دیده است. این ورزشکار تاجیک در کارنامه ورزشیش در محاربه‌های آمیخته 11 غلبه و 3 باخت دارد. بخش یک روز تاریخ است که مهمترین تحولات تاریخی در روز 3 ژانویه را فرا میگیرد. 3 январи соли 1913 яке аз ҳунарпешаҳои барҷастаи тоҷик София Туйбоева таваллуд шудааст, ки барои рушди синемо ва театри миллӣ саҳми муҳим гузоштааст. духтари тоҷири бухороиву модари бошқирт аз мактабхонӣ машқи театр мекард ва баъди кор дар театрҳои Узбекистон ба Тоҷикистон кӯчид. дар 83 соли умраш дар даҳо филму намоишномаҳо аз ҷумла «Ман бо духтаре вохӯрдам» қисмати шоир Ҳасани Аробакаш Зумрат нақшбозӣ кардааст.
با قرار حکومت شوروی 30 ینور سال 1930 تدبیرهای ریشه‌کنی خواجگی‌های کودکی در مکان‌های تشکیل کلخاس‌ها قبول گردید که ضد دهقان‌های خواجگی‌دار نگرانیده شد. در سال‌های بعدی تنها در تاجیکستان با اتهامی مثل کولک، ملتچی، буржуазӣ، босмачӣ، мулло, душмани халқ ва дигарҳо беш аз 1700 корманди ҳизбӣ, хоҷагӣ ва сокинони оддӣ ба марг маҳкум ва зиёда аз 13000 дигар зиндонӣ ё ба дарға шуданд. 30 январи соли 2018 дар тоҷикистон бори аввал ба таври расмӣ ва дар сатҳи ҳукумат ҷашни сада таҷлил шуд. ҷашни садаро ки дар шоҳномаи фирдавсӣ ҳам тараннум шудааст, дар давраи пеш аз исломӣ 50 рӯз пеш аз фарорасии иди наврӯз ҷашн мегирифтанд. дар остонаи баҳор ин идро чун поёни торикиву сардӣ ва пирӯзии хуршеду оташ ва эҳёи табиат истиқбол мекарданд. сада дар қатори меҳргону наврӯз ба феҳристи маросиму суннатҳои миллии мардуми кишвар ворид карда шуд. صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسی تا 112 سوم ارزش دارد. 100 دلار آمریکایی باشد به 1085 سوم برابر است. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، این آخرین بخش در برنامه نوید بود. خبرهای از این بیشتر را در سامانه رادیوی آزادی با نشان آزادی.org مطالعه کنید. تا فردا، خدا نگهدارتان.